دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ گدان ٹی وی ءِ تران مراگش ءِ چاروکاں مئے پرمہریں سلام سر بات۔ شرفمنداں، مئے دعا انت کہ شما ہر جاگہ ءُ ہر کجا ات، شمئے زندمان وش با۔ مرچی ما گپ کناں بلوچستان ءِ زیارت ءِ ویل ءُ ریاستی آوار جتگیں ہما بلوچ شہیدانی بابت ءَ کہ ہما بلوچ کہ پاکستانی چیریں ادارہاں یا پاکستانی فوج ءَ آیاں 2 سالیں، 3 سالیں، 5 سالیں، جتا جتائیں ٹائم پیریڈانی سرا، مدتانی سرا بزاں آیاں برتگ ءُ اغوا کرتگ ءُ وتی کرا، وتی جیلانی تہا، وتی عقوبت خانہانی تہا داشتہ۔ بلے زیارت ءِ ویل ءُ واقعہ چہ پد آئی ہما مردم کہ آئی 2 سالیں گار بوتگاں، بازیں مردم کہ ہستاں کہ آیانی چم دیستگیں گواہاں، آیانی ریکارڈ ہستیں، آیانی گہار دگانی سرا، روڈانی سرا، پریس کلبانی سرا، عدالتانی تہا آیانی ایف آئی آر اوں کنگ بوتگ گوں۔ ہما مردماں پدا آرتا شہید کرتا اور دنیا را پیش دارگا یک فیک جنگے کہ اے جنگا جنگ بوتگاں، اے حملہ ءِ سرا جنگ بوتگاں، ایشاں تپنگ گون بوتا۔ گڑا نوں جز ہمے رنگ، ہمے وڑا کہ ما چاراں کہ پنجگور ءِ اور نوشکی ءِ ویل ءُ واقعہ ءِ سرا ہنچوش آئی بازیں دگہ بے گناہ بلوچ کرت ءُ کشتاں، شوانگ اتاں، ڈاکٹر اتاں، اسٹوڈنٹ اتاں اور بس ڈرائیور اتاں، بلے آئی ہمایاناں، آیاں ہچ گومیں جنگ ءَ تعلق نیست ءَ، آیاں جت ءُ کشتنت ءُ شہید کرتاں ہمے ہاترا اور پدا تپنگے کرا ایر کو کہ اے ما جنگ ءَ جتگاں۔ گڑا پاکستان آیا اے کساس ءَ تک جہل پرچہ کپتا؟ پاکستان ءِ اسٹینڈرڈ چوناہا وت جہل ایں سک باز، بلے اے وڑا کہ جنگی قیدیانی آیگ ءُ کشگ یا کہ پاکستان ءِ شکست منتا یا ہنچوش نزور بوتا کہ آ کہ گونڈوانی سرا یا کہ جنی آدمانی سرا یا کہ ہما قیدی کہ دستا انت آیان کشی، یا پاکستان ترسینگ لوٹی یا ہما خوف ءُ بیہاری تالان کنگ لوٹی کہ ما بلکیں بلوچ ءَ را ترسینی یا کہ بلوچ ءَ ما عام مردم ءَ جنی یا ما بلوچ کنی جنی، بلکیں بلوچ وتی انسرجنسی ءَ، وتی مزاحمت ءَ، وتی جنگ ءَ ہلاس کن۔ ہمے سرحال ءِ سر مرچی ما گپ کناں۔ مئے مروچی تران مراگش ءِ مہمان ایں واجہ عزیز سنگور صاحب کہ آ وت یک سینئر صحافی اے ءُ اے سرحال ءِ سرا گوں مئی ما مروچی حال احوال کناں۔ منتواراں واجہ عزیز صاحب، شما کہ آہتے مئے دیوان ءَ، ما ترا گوں وش آہت ءَ ہوار ترا بندات ءَ جست کناں کہ اے ویل کہ زیارت ءِ ویل واقعہ کہ بوتگ ءَ، نوں ایشی ءَ چہ پد کہ ہمے مسنگ پرسنانی کہ ہمے گار ءُ بیگواہیں مردمانی کہ ایشانی باقاعدہ کہ ہما ثبوت ہستاں کہ اے گار ءُ بیگواہ بوتگاں، سال ءُ ریکارڈ انت، ریکارڈ ءَ، تو اے ریاست ءَ پد ہمیشاں جت ءُ شہید کرتگ ءُ دور داتاں کہ رد عمل ءَ۔ نوں اے کساس ءَ تک ریاست ءِ روگ ءِ، مطلب، اے اندازہ تک روگ ءِ، مطلب، چی ضرورت ات کہ اے اندازہ تک بروتیں؟ مہربانی شمس صاحب، تو مارا یہ قابل سمجھگے اور ہر وقت تو مارا لوٹائینے۔ اچھا، گپ ایش ایں کہ یہ ریاست ءِ بالکل جو ہستے ہما میں سمجھاں کہ کمزوری، یہ کمزور ریاست ءِ نشانی ایں اور ریاست سک کمزور ایں اور اے نیچا حتی کہ آیاں جو استے بے گناہیں مردم جو 2 سال گار ایں، یا کہ 5 سال گار ایں، یا کہ 6 ماہ گار ایں، ہتکڑی لگتگاں، آیانا بیار چو سریام جنگ، اے پیم مردم کچکارا بھی نہ جان۔ یہ تو انسان ءَ بے گناہ ایں اور باقاعدہ مسنگ پرسن بوتگاں۔ تو ریاست یہ نیچا چہ آئے گشی، مطلب یہ ریفلیکٹ، یہ تاثر ملی کہ ریاست سک کمزور ایں، ریاست ہما مقابلہ کرت نہ کن اور ریاست مقابلہ نہ کنگ ءِ وجہ چہ اور ریاست ءَ جو استے یہ حرکت کرتا اور یہ باز منی نظرا نیچ اور گھٹیا جو استے حرکت ہے اور یہ کمزور ریاست ءِ پہچان ہے اور یہ پیم کنگ یہ ما سمجھاں کہ ایشی ءَ چہ بالکل ہی دگہ چے گپ بئی، ہچ گپ نہ بئی۔ اور دومی ہما مردم ادا آتگاں، آیاں برتگاں، یہ کرنل صاحب برتا یا اشارہ برتا چست کرتا، آئی جنی آدم بھی گون بوتگاں، آئی زالبول بھی گون بوتگاں۔ لیکن یار ما ہمایانا بھی اخلاقی طور پر یہ گوشاں کہ آیاں ایشانی جنی آدم چیز یل داتاں اور ایشانا راہ دات، یک عزت طریقہ ءَ چہ یک میسج باز شریں شو بلوچ سوسائٹی توکا، بلوچ کلچر توکا کہ بلوچ جو استے جنی آدم را دست نہ جاں۔ اور مئے روایت ہے، مئے کلچر ہے کہ ما جو استے بلوچ آرا ہمکا عزت دیں کہ بلوچ کہتے ما ہون معاف کنیں، قتل بئی، گڑا ما جنی آدم نیاڑی راہ دیں نا آئی گشانا۔ تو ہما گشان ہمکرے لاج ہے کہ ما جو استیں ہما لاج ایشاں ایر کو۔ لیکن یار افسوس ہے، دومی طرح نیمگا چارے تو مئے ہما جنی آدم ایشاں چست کرتگاں۔ جیسے حبیبہ شکلا بوتا، جیسے ہوشاب توکا بوتا، مئے جنی آدم تک جو استے ایشاں نہ بشکتگاں۔ تو گوشگے مقصد ایش ہے کہ گچکا مری ہیں، تنی سی گار ہیں۔ گار ہیں، ہما گچکا برتنتے، لاتے فیملی تربت رو گئے تا آئینا برتنتے۔ مطلب یہ تو یہ سوچے مردماں۔ مطلب ایشانی کوئی ہما لیول نیست ہے۔ تو یہ میر چاکر خان رندا گوشتا، واجہ منا ہما دشمن دوست ہیں کہ منی جو استے برزے دیوارانا بھی دست بجاں۔ منا للکارینی گڑا منا ہما دشمن دوست ہے۔ بلوچی توکا عقل، عقل بلوچی توکا ہمیشہ کہ تو جنگ کنے مڑے نا، تو دشمن را پشتا چے نہ جنے، ارا پہلا عقل ترا دے پڑی۔ اور عقل بلوچ داں، نو آئرا ہوشیار کن، نو آئی گڑا مڑی کہ تو the position ءَ بزور، گڑا من تئی گڑا جنگ کنی۔ عقل داں بلوچ پہلا۔ صحیح ہے نا؟ یار ایشانا کوئی روایت، کوئی کلچر، کوئی اصول، کوئی ہچ نیستے ایشانا۔ جی۔ اچھا، یک یہ واقعہ نہ بوتا، آیا من تو پتہ دیمتر ڈسکس کناں، بلے ہم یہ واقعہ رد عمل ہے، تو چی سرپد بے کہ یہ واقعہ کہ نہ بوتگ، ایشی رد عمل ہے، تو چے وڑا گندے، ایشی نوعیت چون بی؟ ایشی نوعیت باز خراب کہ، ایشی ریفلیکشن باز خطرناک بیاں۔ اور آئین اندازہ نیست کہ آئی ریفلیکشن چے نتائج گندا۔ اور من نزانی کہ منی نا کہ آ چے جواب دیاں، چے ریئیکٹ کناں، آ منا خبر نہیں، لیکن منا اکا اندازہ ہستیں، آ باز خطرناک طریقہ ریئیکٹ کناں۔ انچو ریئیکٹ آیاں کرتا بھی پیشا اور ریئیکٹ پیش بھی داتا، جیسا کہ آیاں نوشکی ہے ہیڈ کوارٹر سرا حملہ کو، آیاں جو سے پنجگور ہیڈ کوارٹر سرا حملہ کو، آیاں گوادر حملہ کو، آیاں کراچی دو حملہ کو، آیاں باز خطرناک طریقے ساریا بھی داتا۔ اور ایون کہ شاری ریئیکشن شمے دیما ہے، چنی خطرناک ریئیکشن بو، سمجھتے نا؟ تو یہ باز خطرناک ریئیکشن ملی ایشانا، اور ایشانا بھی خبر ہے کہ ما چے کتا، اور یہ بھی زانا کہ ما چکا کمزور ہیں، ایشانی کوئی ریٹ نے، ہچ بھی نہیں ہوتا، ایشانی ریٹ بالکل نہیں، یہ صرف چاونی تک محدود ہیں، اور یہ مزید حالات خراب کنگ لوٹا، اور حالات ایشانی دستا بھی نہیں ہیں، اور یہ باز کمزور پوزیشن توکا شتگاں، اور یہ کمزوری ایشانی نشانی ہے کہ ایشان جو استے یہ نیچا، یہ حرکت آتا، یہ لیول ایشان کار کرتا۔ ما ترا گوشاں کہ جو پنجگور ہے اور نوشکی جو آپریشن بو، ایشان جو گنجل آپریشن دان، یار، مسئلہ ایشیں کہ ادا اسٹوڈنٹ جو ادا وانگ ءَ آں، آیانا شما وارنٹ جاری کنے، یعنی گسا چاپا جنے، یعنی زاگ بولاں چست کنے، آ زوراں تچاں رواں کوہانی توکا۔ آیانی پناہ گاہ مرچی بلوچ ءِ جو سے کوہانی توکا ایں۔ اور آ ہمودا رواں، دگہ مجبوری، دگہ ہچ جاگہ نے بلوچا را۔ تو گنجل نامے بچکے دک مئے لیاری ءِ بچکے۔ آ شو جو استے، ایشی چاپا لگے، آ شو، آ نوشکی والا علاقہ ءِ توکا کجا آئرا جو استے، ایشاں گڑا کئی سال رند آئی ءِ مقابلہ ءِ توکا جنگ بو۔ گنجل ءِ نام سے ایشاں آپریشن کو اور آئرا ٹائٹل دا۔ تو گوشگے مقصد استے ری ایکشن، انچے ری ایکشن ملی ایشانا کہ ایشانا تصور ایشانا استے۔ لیکن ہمے جست ادی صاحب، کہ فرض کن ہمے آیا پاکستان وت نزان بلوچ نیچر سرپد بوگا نہ انت، تنیگی کہ من بلوچ چون ڈیل بکنی یا آیا ہمے کہ ترس پیدا کنگ لوٹگا ہیں، ہمے آیا پاکستان اگاں ہمے ترساں کہ پیدا بکن گڑا بلوچ جہد آزادی سرا یا کہ بلوچستان حالاتانی سرا اثر کپیت ہیں؟ بچار، بلوچ ءِ ایشانی یک پالیسی ہے کہ جو اسے مردماں بجاں، ٹیررائز بکاں، مردماں ترسین۔ اڑے بابا، خوف ہمکا مپیلائن کہ خوف آ چے، واپا خوف بلوچ ءِ دلا چے در بیائی۔ خیر، بلوچ خوف زدہ قومے نہ، لیکن میں ایک مثال اترا دیاں کہ شما ہمکا خوف ریاست ءَ پھیلائینتا کہ نو خوف بلوچ ءِ دلا چے درتا۔ شاری ءِ ترا مثال دیاں کہ جنی آدمے، یار، آئرا چے ضرورت ہے؟ آئی ءِ زاگ استے، آ مطلب یک ایجوکیٹڈ جنکے، آئرا مرد استے، مطلب گوشگے آئی ءِ شو وترا یہ نیچا رست۔ تو گوشگے مقصد استے کہ نور ریاست یہ سمجھی کہ میں خوف دیاں، اڑے بھائی جنی آدمانا تو خوف دات نہ کنے تو میں مرد آدمانا چے خوف دے؟ بہرحال منی نظرا منی جنی آدم منی مرد آدمانی برابر ہیں۔ ما جنین مردے گپا کدی نہ کنی۔ ما ایکولیٹی سرا گپ جنی، ما جینڈر بیلنس سرا گپ جنی، اور مارا وتی جنی آدمانی سرا فخر ہے۔ اور مئے جنی آدم انچو تئی سیاسی میدانا پروٹیسٹ کنا، ادا مئے کراچی توکا مئے گوار ماس جنگ بوتاں، ادا مئے اسمبلیانی توکا، اسمبلی دیما مئے جنین زاگ جتاں ایشاں، مئے جنین آدمانا ما گوشی شاباش ہیں۔ کوئٹہ یا زی پریریا ایشاں لاٹھی چارج کو زی، ایشاں مردم جتاں، کار جتاں، مئے جنی آدم جتاں، مئے جنی آدم ٹپی بوتاں۔ اور گوشگے مسے مئے جنیا، مارا نو یہ بھی فخر حاصل ہے کہ مئے شاریا چے رند یک نوکے ٹرینڈ اے ڈیولپ بو۔ آ ٹرینڈ اے ڈیولپ بو کہ نو مئے 50% جو آبادی آ چلے توکا بوتا، کڈکے توکا بوتا، آئی نان پچتا، آئی خالی زاگ پیدا کرتا۔ نو ما یہ قوم کس نداری۔ ہما قوم، ہما ریاست، ہما قوم ترقی کرتا، آئی جو استے جنی آدم دیما آتا، آ سیاسی حوالے دیما آتا، سماجی حوالے دیما آتا، آ ہر حوالے دیما آتا۔ انو ما یہ جنگ ہے، یہ جنگ جو استے نو پہلتا، نو مزاحمت نیمگا جنی آدم آتا۔ یہ کسانے میسج نے، یہ چیا بلوچ رے نیچے سرا کاراں۔ بلوچ واحد قومی تحریک ہے کہ ویتنام کیوبا مثال دیا۔ ماشے ویتنام کیوبا چے بلوچ تحریک زیادہ مضبوط تحریک ہے۔ ویتنام کیوبا توکا کوئی فدائی پیدا بوتا؟ نہ بوتا۔ بلوچ تحریک توکا فدائی پیدا بوتا اور فدائی استے، مرچی نا، بھٹو دورا چے استے۔ ٹھیک ہے نا؟ تو انی تو زیادہ اے نیچے سرا تا فلسطین تحریک توکا اور تامل دو انچے تحریک بوتگاں، ایشاں جو استے باقاعدہ فدائیان پیدا کرتا، کوئی دیگہ کوئی تحریک پیدا نہ کرتا۔ اور خاص کر ما عربا چے بھی زیادہ دیم ہے کہ مئے جنی آدم بھی فدائی بوتا۔ تو یہ ریفلیکشن ایشانا ملی، یہ نتائج ایشانا ملنا، اچھے نتائج ملنا نا، ایشانی سر کوپڑی توار کا، ایشانی سر کوپڑی انچو توار کا، اور ایشانا اندازہ استے کہ یہ چے گشاں، چے کنگ لوٹاں۔ ایشانی خاموشی، انو خاموشی مزن پیش خیمہ ہے۔ نو من نزاناں کہ چے پیش خیمہ، چے پیم جواب دیاں۔ اور دومی، ایشاں وار وائلیشن کرتا۔ یہ وار ایتھکس وائلیشن ہے۔ اور وار ایتھکس وائلیشن باز خطرناک طریقہ ہے رو۔ یہ ایشاں چے دست بستا۔ یہ چے تا تو یہ نیچا رو، یہ نیچا ترا، یہ ترا، ایشاں لاہور تا بھی ایکسس بوتا، ایشاں پنڈیا بھی کرتا۔ یہ باندا شمے شہر را ٹارگٹ بکنا۔ ما اوشا سیولینا، ما انگا ریکویسٹ کنا کہ سیولینا ٹارگٹ مکنے۔ اور خدا را کہ انچے میسج مرو۔ لیکن یہ ایشانی کوئی ایکسس ہر ٹائما بھئی تو وائلیشن کنے ایتھکسا، وارا، بزدل مردم کا نا، ایشانی بزدلی ایک ثبوت ہے اور آئین حق استے کہ آ وائلیٹ کنا گڑا۔ جی، اے گپ پر چوناہا ایش کہ یک تئی دو گپ اتاں، یکی و اے جنی آدمانی گپانی سر تو گپ جنگ ءَ ات کہ مئے جنی آدمانی مئے ہما کہ موومنٹ بہر جوڑ بوتگاں، مرچی ما مردینانی ہما کوپگ پہ کوپگ یعنی ہمراہی برابری ہوار آں۔ اور ایش راستیں گپاں کہ انو پدا تو چارے کہ اگاں ہمے گسانی تہا چاپا بنتیں، لوگانی تہا اودا ہمے جنی آدم آں، اودا نفسیاتی چنچو ٹارچر فیس کنگا آں، چنچو اذیت فیس کنگا آں۔ تو انو حتی قومی ہما احساس کہ مخلوقات را وتی ہما غلامی ہے یا کہ وتی ہما ظلم و زیادتی ہے، جنین و مردینیت چہ گپ شتا، ہما بلوچیت حتی اشتاتا۔ پدا پاکستان وت گتا بازیں چیزانا وت ترا سکین دے گا، سوج دے گا، چوش کہ کجا تیرے آسے داں کہ بلوچی کشیت ہیں۔ اے نہجہ کہ تکے آہتا فرض کن پاکستان انو تو ہمے گپ پر جہ کہ آ، مطلب، ہما جنگی قیدیاں آیاں کہ کشی، ہمے جنی آدماں شہ گسا کہ بارت و چست کنت، ہمے گونڈواں، مطلب، باگ علاقہانی تہ ڈیتھ اسکواڈے یلہ داتگاں کہ گمنام نام سرا، مطلب، علاقہ آبادی اگاں 1 لکھیں آئی تہ ماہ 30 30 مردم کشگ بیت۔ گڑا دومی نیمگا ما چاراں کہ ما آ کہ کوہاں نشتگاں جنگ کنگاں آزادی ءِ، آیانی بارہ پتہ ما گپا نیاں، گپ آیانی وتی ہر چیز، راہاں طریقہ وتی وڑ کننتش۔ بلے ہما مردم کہ پاکستان فیڈریشن ءَ مناں، فرض کہ اختر مینگل ایں، ڈاکٹر عبدالمالک ایں، نواب اسلم رئیسانی ایں، لشکری رئیسانی ایں، ہمیش کہ پارلیمنٹ ءِ تہا ایں اور پاکستان فیڈریشن ءَ مناں کہ پہ پاکستان ءِ قانون و آئین ءِ حوالہ ءَ جد و جہد کناں، گڑا پاکستان ءِ نہج اے حد تک آہتا کہ تئی غیرت اوں دست جتا، تئی جنین اوں دست جتا، اور تئی مسنگ پرسن اوں برگا، انچو حد تک وائلیشن کرگا۔ تئی ما کم ادا انٹرپٹ کناں، تو باز شریں پوائنٹ ادا چست کو۔ ادا جب سندھ اسمبلی دیما ہما دو یونیورسٹی بچک گار بوتگا، گڑا کراچی پریس کلب دیما چہ ایشاں پروٹیسٹ کت، ایشاں گوشت، کوئی شنوائی نہ بو، یک دو روچ نشتہ، گڑا یہ مجبور بوتا اشتا سندھ اسمبلی دیما۔ گڑا سندھ اسمبلی دیما ایشاں دھرنا دا، یک روچ، یک شپے ایشاں داشت۔ ہما ٹائما ما، منی جندا اختر مینگلے گونا رابطہ کنگے کوشش کو۔ من گو اختر بچار، یہ ما ہمودا موجود ہوں اور منا ہمیں لگی، من گو منا معلوم ہے کہ یہ جو استے ہما نیچا کایاں، یہ جنی آدمانی سرا دست چست کناں۔ تو یک کارے بکن، تو استے حکومت حصہ ہے، تو بلاول ءَ فون کن یا مراد علی شاہ ءَ فون بکن کہ یار خدا را اے جنی آدمانی سرا دستا چست مکنے شما۔ یار اے مردم خاموش بو، اے مردم ءَ ہچ نہ گو منا۔ منا انچو افسوس بو، من گو کہ اے اختر ءِ گسے سرا وت مشرف ءِ دورا گھیراؤ بو۔ واحد ما ادا چہ شتیں، اشی گھیراؤ ءِ سجے چیز چارت، ما وا اما سجے شتاں ادا۔ اور منی جند ءَ اسپیشلی منی دلچسپی باز بوتا۔ ما اشی گسا شتوں، اشی جوڑا ملتوں، ما گو یار پریشان مبو، بیاں۔ بہرحال، اے بو، واپا یا ابا گرگ بو، پہ کراچی آت، اشی سجے، اشی جیل تک بھی اشی ہیئرنگ بو، اے ٹی سی توکا، جیل توکا، سجے چیز بوتا، ما ہمودا بھی شتوں۔ واپا ایشرا اسپتال آرتے، زرداری ٹائما، یوسف رضا گیلانی پرائم منسٹر آتے، لیاقت نیشنل ہاسپٹل آ، گڑا ما شتو ایشا ملتوں۔ منا جستے کو عزیز، منا تی کلا یل دیاں نہ دیاں؟ من گو یار، منی اندازہ ہمیش کہ ترا یل دیاں۔ اور منی انفارمیشن ہمیش کہ ہوم ڈپارٹمنٹ چہ منی ایک سورس ہی ہستے، آئی گوشتا ترا یل دیاں۔ گوشی، اچھا، منا یل دیاں؟ من گو آ، ترا یل دیاں۔ یار، مئے پیمیں مردم ہے یار، شما جست نہ کنے، مئے پیمیں مردم را شما اہمیت نہ دے، شما عام بلوچ آ را، عام بلوچ مردم را شما چے اہمیت دے؟ شما عام بلوچ مردم، شما ویسے شما نمبر بھی بارے کجام نمبر آں؟ عام مردم کرا شما نمبر بھی نیستا۔ مطلب، شمارا ما معمولی یک ریکویسٹ شمارا کنے، ارے ایشانی گنا امید دارگ ضرورت نہیں مارا۔ مارا ہر چیزے ہستے ہمیں کنگیاں، شر کنگیاں، گندگ کنگیاں، اختلافات مئے بھی ہستاں ایشانی گنا، ہر چیز ہستاں۔ لیکن یار، یہ وتی پیما کنگیاں اور یہ پارلیمانی سیاست کنوکے گنا منی جند دل بھی پرشتا۔ جی۔ جی خیر، مئے گپ گڑا دیما نہ بر، من جست من ایشیں کہ فرض کہ ہمیں گپاں ما جتا انی بلوچ ءِ اور پاکستان ءِ، چونکہ من کاں سرحال ءِ نیمگا کہ یک نیمگے ما گندگا ہیں کہ پاکستان ءِ جند ءِ حالتانی سر کہ پاکستان ہنو یکی وہ پنڈگ ءِ سرا ہیں اور پنڈگ ءِ نام بھی بلوچستان ءِ نام ءِ سر پنڈگا ہیں۔ پدا دومی نیمگا تو چارے کہ ایشی گوادر ءَ رون راؤنڈ کو، تو ریکوڈک ءَ راؤنڈ کو، اے دورا چیز حالت، مطلب انٹرنیشنل حوالہ اگاں تو چارے پاکستان ءَ را اود چوشیں امیدے گندگ ءَ نیایگ ءَ۔ زی منی خیال ءَ ہوں سعودی ءَ چہ گپے کرتگ ات، ہمے ایشانی دمکی ءَ۔ نوں تو ملکی حالتانی تہا گندگ ءَ بلوچ ءُ آئی جنگ ءَ، انوں پشتونانی بھی یکے ہستیں، پدا طالبانانی بھی اے نوکیں کہ ملک آتا، ایشانی ہم اختلافات نوں پاد آتا شروع بوتگاں۔ اے درہیں چیزاں تو گندے اور ملک ءِ جند کہ 72 سال ایں، یک ٹریفک لائن جوڑ کرت نہ کن، یک سیوریج لائن جوڑ کرت نہ کن۔ اے ملک ءِ باندات، فیوچر ءَ بحیثیت صحافی تو چون گندے؟ اے بچار، ہستمانی ایشی کوئی فیوچر نیست ہے، ایشی کوئی مستقبل نیست ہے۔ اور یہ ریاست ساریا بھی جو استے نیم حصہ ہے شتا، ایشی ریاست ڈھاکہ ءِ شکلا۔ یہ ریاست انو دو ٹکڑا ہے توکا 30 سال ساری یک حصہ ہے شتا۔ یہ بچتگیں 43% رقبہ جو بلوچستان ہے، یہ ویسے آکوپائی ہے۔ ایشی ویسے ہی آئی حصہ نہ بوتا۔ یہ وت انڈیپینڈنٹ ایک چے بوتا، ایشرا قبضہ کنگ بوتا اور ایشی پہلا قبضہ، پہلا چے عبدالکریم آ ایشی سرا جو سے ریئیکٹ کو اور واپا آئی رند ون یونٹ ٹیما نواب نوروز خان آ جو سے ریئیکٹ کو۔ تو ایشی بنیادی بلوچستان حوالے ٹیڑھ ہے۔ اور دومی، یہ ریاست جو چلائنوکاں، یہ ریاست جو چلائنوکاں نو پنڈ گیا، انو ریکارڈ ایک ایشاں داتا، اور ریکارڈ ایک ایشاں ہمیں واسطہ داتا کہ ایشاں کرا ہچ بھی نہیں۔ یہ ایشاں مطلب بلوچستان ہے، ایشاں مائنڈ، ایشاں گیس، ہر چیز داتا۔ انو چائنا گجا کاریں، چے کنگے، خبر نہیں کسرا۔ چے برگئے، چے برگئے، کوسٹل ہائی وے، انو کوسٹل ہائی وے ہوں 2.3 بلین ایشی رہن کرتا ہوں، چائنیز کمپنی نے کرا۔ ہاں، ہاں۔ یہ قوم، یہ انو یہ ریاست ہے، یہ قوم اللہ گئے، اللہ نے گئے۔ یہ قوم واحد قوم ہے، یہ جو استے، ایشی کدی زندگی توکا ریاست نہ لینتا۔ پنجابیا۔ پنجابیا کدی بھی ریاست نہ لینتا۔ ما آئی سرا یہ پیم گشاں کہ ایشانی رنجیت سنگھ بوتا، واجہ رنجیت سنگھ ایشانی ہیرو ہیں، ایشانی واجہ ہیں، ایشانی برو لاہور ہے، ایشانی سجے چیز لگتگا، رنجیت سنگھ گھوڑا ہے سوارے، ہاں۔ اور رنجیت سنگھ ایشانی فخر کنا، اور یہ ہمودا آئینی گونا رشتہ داری کنا، انڈینانی گونا آئینا ایشانی وتما ہوتا مزنی استے، ہونی رشتہ ہیں، سجے چیزیں فخر بھی کنا، کرتارپور بارڈر بھی پچے، اور واگا بارڈر بھی پچے، سجے چیز پچاں، ٹریڈ بھی کنا، رشتہ داری بھی کنا، سجے چیز کنا۔ مئے نہ بارڈر ملی، نہ مئے کار ملی، ما انگو کونا کپتگے بزگے وارے، مارا گوشے شما انڈیا ایجنٹ ہے۔ اڑے مئے نہ رشتہ داری است شما لوڑا انڈیا ایجنٹ ہے، مئے نہ کوئی سرحد شما لوڑا ملنا، رشتہ داری شما ہے، ہیرو شما ہے۔ ہاں۔ آئینی مجسمہ شما جنے۔ اور رنجیت سنگھ چے ریاست بوتا؟ رنجیت سنگھ ہما مردم بوتا، یہ ہمانی ہیرو، آئی کدی عقل نہ داتا مردم سر حملہ کرتا۔ خوشاب ہے تو پنجاب پہ تو خوشاب۔ خوشاب بلوچ ریاست، خوشاب بلوچ ریاست ہے، ٹھیک ہے نا؟ اور ادا میر جعفر خان بوتا، میر جعفر خان رند، میر جعفر خان تلوار انگا بھی لاہور میوزیم ء ایریں اور باز بہادریں مردمے بوتا۔ ایشاں میر جعفر خان ء شپا بے عقل ء رنجیت سنگھ ء حملہ کو اور آئی کمک جو دیگر ریاستاں چے آ نرس، جیسے خان قلات فیڈریشن ہے، کنفیڈریشن ہے، جو مستر بوتا، ہمکا بلوچ ریاست بوتگاں، چاہے چار بلوچستان توکا بوتا، باقی سندھ توکا سہ چار بوتگاں، چانڈکا، چانڈیانی بوتگاں، تالپورانی بوتگاں، تاں ڈیرہ جات، یہ راجن پور، ڈیرہ غازی خان مختلف ریاست بوتگاں۔ ایشانی کمک استے، بر وقت نہ رست کہ یہ عقل نہ دیاں، ایشانی کلچر توکا ہے۔ انچو زیارت والا واقعہ ہے نا، یہ کدی عقل نہ دیاں۔ یہ ایشانی توکا رحم نے۔ ما، مئے قوم توکا رحم استے۔ اور ایشاں کدی بھی ریاست نے 15 روچ تک رنجیت سنگھ ء جشن منائیں تا، ما بلوچ جتگاں۔ بلوچ ء سرنڈر کرتا، جتگاں نا، سرنڈر کرتگاں بلوچ ء۔ ٹھیک ہے نا؟ تو یہ بے عقل جنگ کنا۔ ایشاں کدی ریاست، افغانا چے، افغانا راہ دات بھئی برو تو ایشرا چپ کرائے نے، باز شور ہے لاہورا۔ رنجیت سنگھ ء چارے افغان آئے گئے، رنجیت سنگھ شو جنگلا۔ رنجیت سنگھ گار بو۔ وتی پوج موج لوڑا شو گار بو، مقابلہ نہ کو۔ واپا جب شو، آئی لوٹیت لاور ماور سجے چیز کرتا، نور رنجیت سنگھ ء جو سے کہ جنینانی پوجے بلائیں۔ جنینانی پوجے بلائیں دات۔ اور مرچی تک تو برو پنجاب توکا اے جنینانا استعمال کنا۔ یہ جنینانا کمرشل کنا۔ ما جنین آدم ء ریسپیکٹ کنیں، ما جنین آدم ء سیاسی طور پر جو استے امپاور کنگ لوٹیں، پولیٹیکل سطح ء چہ امپاور کنگ لوٹیں، برابری ء بنیاد ء ما کمرشل جنین ء نہ کنیں۔ پروفیشنل ضرور کنیں، پروفیشنل ایجوکیشن ءِ لحاظا، ہیلتھ ءِ لحاظا ما آ کنیں، لیکن ما جنیں آدم ءَ کمرشل نہ کنیں۔ تو سرپد بیگے کمرشل چے؟ جی، جی، او، ما سرپد بیگا۔ او۔ اے ہما کمرشل ءِ بنیاد ءَ انگا اے ہمایانی نام ءِ سرا تو برو، اے نشتگا وڑا ورا۔ اے ہما ایشانی ہما کلچر ایں۔ جی، دگہ جستے وتر کر کہ گوستگیں یک دو روچ پیسے چہ زیارت ویلا چہ واقعہ چہ بعد اختر مینگلی ہوں بیان اتکگ ات کہ ایشی تحقیقات بہ بی، کمیشن جوڑ کنگ بہ بیتیں۔ تو چی سرپد بے کہ آیا زیارت ویلا جوڈیشل کمیشن یہ جوڑ کنگ ءِ ڈیمانڈ کنگ بہ بی، ایشی فائدہ استاں؟ یار، ویسے بچار آفیشلی یا پولیٹیکلی تو میں جست کنے، مشی جوڈیشل کمیشن بیگ لوٹی اور آ بنگ بھی لوٹی اور یہ چیز بھی کنگ لوٹا۔ لیکن میں ذاتی رائے تو اگر میں جست کنے نا، ما گوشا جوڈیشل، منی جن عدلیہ جو است نا، عدلیہ، موجودہ عدلیہ، پاکستانی جو عدلیہ گوشگ بھی، یہ انو است واٹس ایپ سرا لگے۔ واٹس ایپ ءِ سرا ایشاں میسج کئے کہ بھائی ترا اے فیصلہ کنگی ایں، اے جج فیصلہ دے ہم۔ صحیح ہے؟ تو بھی زانے، من بھی زانی، واٹس ایپ پہ گجا چے میسج کئے۔ یہ عدالت شپ ءِ 12 بجا پچ بیاں، شپ ءِ 1 بجا پچ بیاں، شپ ءِ 3 بجا پچ بیاں۔ ہاں؟ مئے مسنگ پرسنانی واسطہ مئے یہ عدالتانی فیصلہ نہیں۔ ٹھیک ہے؟ ما رہے، مئے را جست بھی نہ کناں۔ مئے کیس پینڈنگ آنی تو کہہ رہا۔ سالاں سال مردم بنداں ادا، ہائی کورٹ، سپریم کورٹ ہستے، ایشانی کیس اے رہا۔ یہ جو ہستے، آئی سرا ہیئرنگ نہ کناں۔ تو یہ جو عدالت ہے نا، یکے تو واٹس ایپ سرا اللہ، دومی بلوچی تو کا ما ایشرا یہ گوشاں کہ یہ جو ہستے نا مٹھو ہاں، یہ مٹھو ہاں، مٹھو ارے چیش ہے، تو جام ورے، اشما جام ورا۔ تو آپ ورے، اشما آپ ورا۔ مٹھو، مٹھو زانے نا تو کا؟ ہاں؟ ہاں؟ او نا۔ تو مٹھو ہر چیز سکاری نے ہما گپا گوشی نا۔ ہما گپا گوشی نا، یہ عدالت مٹھو ہاں۔ ایشاں نوشے وجہ تو پادا، ترشی پادا، تو من، من نندا۔ یہ انو عدالتانی ذریعہ یا یہ جو ادارہ یا، یہ ادارہ عدالتانی ذریعہ یا حکومت تبدیل کنگ ءَ، حکومت بلائینگ ءَ، حکومت پروشگ ءَ، حکومت جو استیں جوڑ کنگ ءَ، عدالتانی ذریعہ، یہ عدالتانی کار نہ کہ انتظامی امور سرا بیایاں، یہ عدالتانی کار ہے کہ تشریح کنگ۔ یہ عدالت باقاعدہ دا حکومت جوڑ کنگ ءَ، بلائینگ ءَ۔ انگا تک چکا حکومت ایشاں فارغ کرتا، چکا حکومت آرگ ءَ۔ یہ مطلب من ذاتی رایا، من گوشاں یار، چلو جوڈیشل کمیشن تو بنائے نہ بے بلائن۔ ساری ہے دا خضدار والا واقعہ بو، جو ماس گریو درت چے بو؟ چے بو؟ ہاں؟ تو مسنگ پرسن انی سرا چے بو؟ او، جے I T, I T بنتگا۔ بنتگا۔ مطلب یہ تو ہما، من ذاتی رائے ہیں کہ بھائی ما ایشی ءَ کوئی منی چے نہیں، لیکن اگر سیاسی طور پر تو اگر گوشے، ما گوشے ٹھیک ہے بھائی، جوڈیشل کمیشن بہ بلائینی۔ ٹھیک ہے۔ مطلب، عزیز صاحب، تی باز جست نہ کنی۔ تئی باز وہد جست تو باز ہم دلگوشی باز گپ کن۔ بلے یک جستے سنگور صاحب بنی آخری ایشیں کہ فرض کن اگاں حکومت ایمانداری مظاہرہ بکن، ایمانداری مظاہرہ مطلب ایشیں کہ فرض کن حکومت ایمانداری اگاں مظاہرہ بکن، گڑا بلوچستان ءِ ہمے انسرجنسی ہلاس بی؟ آیا تو سرپد بے کہ ہمے وتی تھا بدلی بیاریتیں، گڑا ہمے جنگ کہ انو چلگائیں انسرجنسی اے ہلاس بی، یا تو سرپد بے کہ اے بلوچ ءِ اور پاکستان ءِ گڈی جنگ ایں؟ بچار، بلوچ انو آتا نو ریٹرن سرا۔ بلوچ انو، ریاست ایماندار بئی یا بے ایمان بئی، بلوچ ریاست گونا انو بالکل ہچ وڑا تیار نہیں۔ بلوچ انو بالکل نو ریٹرن سرا ہیں اور بلوچ انو جو یک فیصلہ کن جنگ صورت ہیں، آ جنگ کدی فیصلہ بی، آ منا خبر نہیں۔ اور بلوچ ساریا بھی مذاکرات کرتا، تاریخی طور پر بھی نوروز خانہ مذاکرات کرتا، قرآن شریف ایشاں آرتا، آ پہلا اور آخری مانی کالم بھی تو ونتا، بلکہ نہ آ پہلا اور آخری جو استے مذاکرات بوتا بلوچانی۔ بلوچ انو ایشانی سادہ بھی گندی، ایشانی چٹا بھی گندی، بلوچ ایشی مارے۔ بلوچ ایشانی سرا بلوچ ٹرسٹ ختم بوتا۔ اور یہ ہمکا ایمانداری بکنا، ہر چیز بکنا، بلوچ نوں شانی گڑا ننندی۔ بلوچ گوشی بھائی، تو کئے تو منا جست کنے تو استے روے پنجگور بارڈرا یا درکئے روے تو استے ٹریڈ کنے، تو روے ودا جسے ایرانا، تو استے دا نوشکیا چے یا خارانا چے، تو روے جو استے ودا ٹریڈ کنے، تو ودا آئینا گرے، آئینا دارے، آئینا آونی رمضان مایا، تو مردمانی سے فائرنگ کنے، تو ڈرائیور جنے، تو چیز جنے، تو مطلب ہے، تو کئے یار، آخر تو کئے بھائی تو؟ آ وہ مئے سرزمین ہے۔ ما وا انگا تک شمے بارڈر نہ بنتگا۔ ما وا شمارا انگا تک ایکسپٹ ہی نہ کرتا۔ یہ بارڈر جو سے زور زبردستی انگریزا بنائنتگا۔ انگریز لوڑا چے کہ بلوچ مڑتا۔ انگریزا چارتا ایشانی جی جو مرک، ایشانا ڈیوائیڈ کا، انچو تئی کردانا کرتا، ایشانا نیم ایرانا داتا، نیم ایشان افغانستان ہلمند داتا، باقی بچتا ایشان استے ڈیرہ جات استے، ہما ٹما صوبہ بنتگا، ایشان جو استے پنجاب را داتا، ٹھیک ہے نا؟ ایشان مئے مرکزی قوت پارا پارا کنگے واسطہ مارا جو استے ایشان ڈیوائیڈ کرتا۔ ما کدی بھی یہ نہ ایشانی چے تئی بارڈر منے، آ بھی مئے سرزمین ہے، ہمودا نشتگاں، آ بھی بلوچستان ہے، ہلمند بھی بلوچستان ہے۔ یہ منع کنا، ما ایشانا گوشاں، بھائی، شما منع، شما کئے منع کنے یار؟ بلوچ وتی سرزمین رو، وتی سرزمین وتی سیاد وارثانی کرا۔ تو شمس ترا ایران سیاد وارث ہستے نیستے؟ منا بگو۔ ہست۔ سانگ آروس شما بیان نہ بیا۔ درستاں برا جندے گوار ہم ہوتا ہیں، ہاں۔ ہاں، نو ترا یکے بگی بداری ہے تو کئے؟ آ بھی گجے مردمے لاہورا چے آتا۔ تو کئے؟ اڑے تو کئے؟ تو ابر تو کئے یار؟ تو ادا چے برو یار، وتی علاقہ برو، ہمودا برو یار۔ ترا اگر روگ ء تو شت نہ کنے، ترا روگ ء طاقت بھی بلوچ داری۔ اور بلوچ ترا اے ثابت کن کہ ترا تو ادا چے ہما وتی طاقت ء ذریعہ ہے کہ تو ادا چے درا برو، نہ تو شر نہ بی۔ بلوچ ء تو کہ طاقت بھی ہستے، قوت بھی ہستے، اور بلوچ پیش بھی دارگ ء۔ تو اگا بھی سرپد نہ بھی ہے۔ تئی مطلب تو لوٹے چے؟ تو مطلب تو پاکستان ء تو دشمن ہے۔ تو ایشی مستقبل بالکل ایشانی پالیسی مطابق ایشی مستقبل نیست ہے منی نظرا۔ بالکل ایشی ریاست جو سے چے نیست ہے، مستقبل نیست ہے۔ حال وہ چونا گار ایشانی۔ حال وہ چونا گار ہے۔ ماضی چونا بدنام ہے۔ ماضی بھی چارے، حال بھی چارے، مستقبل چارے، یہ گار ہے را۔ جی۔ جی، منتوار آں جتی شما آہتے مرچی مئے دیوان ء وہد پاس ہم دا اثر بی۔ یک برے پدا ما شمئے لک لک منت گراں کہ شما ہر وہد ما شما گوشاں شما کائے مارا سرپدی دے۔ تھینک یو شمس صاحب، تھینک یو، مہربانی۔ جی شرفمنداں، ما گوش دارگ اتاں واجہ عزیز سنگور صاحب ء ہبر و حالاں کہ بلوچستان ء مرچیگیں جیڑہ ء سر یا کہ زیارت ء ویل و واقعہ ء سر ما ہبر کنگ ء اتاں۔ بلے یک گپے مانا گیشتر منی ذہن ء پدا ہما گپ آتک کہ آئی ہمے گپاں درشان کرتاں، ہما یک افسوزے کہ تئی ہما مئے دشمن کہ استیں بقول ء، انچوش کہ ہمے گپانی اشکنگ ء چہ پد منا دو گپ، یکے بالاچ مری ء یک گپے من کوٹ کناں کہ آئی ہم یک گپے جتگ کہ مئے و ایشرا وتی بدقسمتی سمجھیں کہ مئے دشمن یک انچینے کہ آ مئے برابر نہ یا کہ بزدلیں یک قومے ء گوں مئے دشمنی کہ آ جنگی آداب ء نزان۔ ہمے وڑا کہ مرچی عزیز سنگور ہم ہمے گپ ء کنگ ء آیا کہ ہما جنگ کہ استیں کہ یک ریاست کہ آ اے نہجت کہ جہل کہ کپتا، آ جنگی اتکس و جنگی وتی خوف، وتی ترس ء سبب ء چہ درائیں چیزاں بے حال ایں۔ ہمے گپ ء را ڈاکٹر شاہ محمد مری ء ہوں گوشتگ ات کہ اگاں بلوچ ء تہا کسے ء را کہ بددعائے دئیگی بی، گڑا آرا ہمے شاید مارا پیرینانی بددعائی ء لگتا کہ گڑا ہمے بددعا اش داتا کہ برو تئی دشمن سب اسٹینڈرڈ بہ بی۔ مرچی مئے قصور یا مئے بدقسمتی ہمیش ایں کہ مئے دشمن مئے سب اسٹینڈرڈ اے۔ گوں ہمے دانکاں دیوان ء وہد ء پاس آسر بی۔ اللہ ء باہوٹ ء۔